اسپیشل تہاݙے واسطے ہیں، ٹھیک ہے۔ ساری رات پہاڑی ݙکھلیندے پئے ہیں۔ کیڑھی پہاڑی؟ شملہ پہاڑی۔ شملہ مرچ تاں ݙکھلیندے پئے ہیں۔ اسپیشل۔ 119 کلومیٹر۔ 119 کتھاں، 20 کلومیٹر ہے۔ کلا 20 کلومیٹر۔ ہاں، ایبٹ آباد کنے پہلے ہے۔ اے سر، میں تاں ٻئی ڳالھ ݙساں۔ ہاں۔ تو ذرا وچ گھنسو۔ کجھ چنڳی ڳالھ ݙسائے۔ اے موٹر وے لہیندی پئی ساکوں تلے۔ ہاں۔ چاہے 5 کلومیٹر بعد۔ ہاں۔ یعنی موٹر وے لہہ ونڄو تو موٹر وے لہہ کولو ایبٹ آباد جی ٹی روڈ ونڄو۔ ہاں۔ اڳوں تقریباً 14 کلومیٹر بعد او وی، او کیڑھی شملہ پہاڑی۔ پہاڑی ای ہے سامݨے والی جیڑھی میں آہدا ٻیٹھاں۔ تقریباً ایہو ہی ہوسی 5 کلومیٹر۔ اے تاں اتھے ہی کھڑی ہے، توں وچوں کٹ۔ اے ہݨ آرام گاہ، گݙی اتھے آرام گاہ تے کھڑا ݙے۔ ہاں، ولا کیتے؟ جاؤ لاؤ تلے۔ ہاں۔ تلے کرو، پکڑو پٹھاݨ دی ٹیکسی۔ ہاں۔ ٻہو تے ول ڄلو۔ اے چکر لا ڳئے نے پہاڑ۔ نہ کول اڑ کے۔ ݙیکھو جی، ہݨ تہاݙی صلاح۔ 2 کلومیٹر بعد ہے آرام گاہ تے 4 کلومیٹر بعد ہے او تلے انٹرچینج لہیندی پئی ہے۔ ہاں۔ میں تے کوئی ضروری نہیں، بس جیویں ڄلدے پئے ڄلو پئے۔ بس ٹھیک ہے، اوکے سر۔ ہاں۔ اے کیا؟ تصویر، ساری تصویر تاں چھکی لو۔ ہاں، دوست جی ہاں۔ نقصان نہیں اساں۔ ہاں۔ منافق۔ سائیڈ تے۔ منافق۔ ہائے۔ منافق یار، کوئی منافق ہے نہیں۔ سارے بھرا ہیں، سارے۔ ارے، اے استاد کوئی اشارہ ݙیندے۔ اے ودی رہیا ہے، ختم کر۔ ہاں، ہاں، بھونکے ودی۔ بھونکے ودی۔ اے سامݨے۔ ڈرائیوری کرتے وقت موبائل استعمال کرنا سختی سے منع ہے۔ جرم ہے۔ اور یہ استاد موبائل چلیندا ٻیٹھے۔ استاد غصہ کرے بالکل۔ یہ بھیڑ نہ ونڄے کہیں ویلے۔ ہاں، کوئی ضروری نہیں کہیں نال الواوݨ دی۔ کئی کا، کئی دکھا دی۔ یار، اساں تاں انجوائے کرݨے ودے ہیں، لیکن ہک سپیشل ڳالھ ہے۔ شاید مستوئی اساں سپیشل تہاݙے واسطے ہیں، ٹھیک ہے۔ ساری رات پہاڑی ݙکھلیندے پئے ہیں۔ کیڑھی پہاڑی؟ شملہ پہاڑی۔ شملہ مرچ تاں ݙکھلیندے پئے ہیں۔ سپیشل تہاݙے واسطے اساں سفر کیتے، ساری رات سفر رہ ڳئے۔ اتھاں کم ہے صرف ادھے گھنٹے دا، ہم نے اپݨا سامان لہا گھدے، ولا اساں وڳدے ویندے ہیں۔ کپڑے شپڑے اساں کائنی وٹائے، جیویں کھڑے ہاسے اونویں چڑھ ٻیٹھے ہیں۔ صرف تہاݙیاں محبتاں ہن، ہیں واسطے اساں آئے ہیں پئے۔ اپݨا اپݨا کم ہی چھوڑ آئے ہیں اساں، ٹریکٹر سائیڈ تے لائے ہیں، جیڑھا پاݨی والا بھرا فون کریسی، تابعدار والی اساں ایݙے ڳئے ودے تو پاݨی وی پا ݙیسوں۔ مسئلہ کیا نہیں۔ پاݨی پاݨی کر ݙیسوں۔ ہاں۔ پاݨی، ہاں، تلو۔ ہاں، بالکل۔ تے باقی تساں ہی محبتاں ونڈیسو، ویڈیو کوں سکپ نہیں کرݨا، انجوائے کرائے۔ لائک زیرو نہیں کرݨا۔ نہ، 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 اے کم نہ۔ لائک پہلے۔ ہاں، لائک پہلے، بعد ٻئی ڳالھ۔ دنیا سڑے، باقی کوئی نہ بݨے۔ باقی تہاݙیاں کمال محبتاں ہن۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ راز راز پچھا دے۔ ستا پیا رہ ڳیا ہوسی نا۔ اتھاں ہی کھڑا وا، اتھاں ول۔ تے ویور اساں آ ڳئے ہیں۔ تے ڈیزل پویندے پئے ہیں۔ تے ڈیزل پوا کے ولا ڄلدے ہیں اساں اپݨے اڳلے سفر دی طرف۔ تے ساݙے نال رہسو، انجوائے پوری پوری کرݨی ہے۔ صرف تہاݙی خاطر اساں اتھاں آئے ودے ہیں۔ جی ہاں، تو چکر شکر لواوݨ واسطے آئے ہیں۔ باقی اساں میں اپݨا کم چھوڑ کے کون آندے، سمجھدار آپ ہی وے۔ ٹھیک ہے نا؟ استاد کے ݙیہدے ہیں، استاد کتنے دا ڈیزل پویندے، وہی تو ݙکھیندے ہیں۔ ہیں؟ تے ویور ایں پمپ تے اچھی سہولت ہے، بالکل نال ہوٹل وی ہے، اے کیڑھی ہے راحت تے خوراک ہوٹل، ساریاں ہوٹلاں ہن۔ اݨ پڑھ بندے ہیں۔ جی ہاں، اے دیکھ لو۔ اتھے جو کوئی سامان گھنݨا ہے، سامان گھنے ہیں۔ آ ڄلو سا جی، بالکل کوئی ضروری نہیں دکان تے ونڄݨ دی، بالکل واپسی آ ونڄو۔ تہاکوں کون آہدے بیلی دکان پئے ونڄو بغیر پچھے؟ ہیں؟ ٹھیک بھائی، ٹھیک۔ اڄ تاں مزہ آندا پیا ویسے۔